کیچ ءَ بلوچ وانگجاہ چاہسر ءِ نیمگا وانگ ءُ زانگ ءِ بابت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ نودربر ءُ زند ءِ ایدگہ پڑاں سیادی داروکیں مردماں مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ دلگوش کنیں سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت ءِ دمگ چاہسر ءَ بلوچ وانگجاہ ءِ چیردستی ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ مہمان ہاس مکران میڈیکل کالج ءِ وائس پرنسپل پروفیسر ڈاکٹر اسلم آزار ات۔ مراگش ءَ نودربراں وتی ازم جوانیں رنگے ءَ پیش داشت ءُ مراگش ءِ تہا نودربراں نعت، سوت، کسمانک، گشتانک ءُ دگہ وتی ازم ءِ درانگازی کت۔ شیخ، واعظ، وزیر اور شاعر، شیخ، واعظ، وزیر اور شاعر، سب یہاں پر جناب لکھتے ہیں۔ دور کا انقلاب آئے تھے، دور کا انقلاب آئے تھے، آج کل انقلاب لکھتے ہیں۔ مراگش ءِ گڈسرا میڈیکل کالج ءِ وائس پرنسپل ڈاکٹر اسلم آزار ءَ نودربرانی گوما تران کنان ءَ گوشت کہ وانگ انسان ءِ واستہ المی انت۔ وانگ ءُ زانگ ءَ بگیر ہچ ملک ءُ راج دیمروی کت نہ کنت۔ ما بائدیں وت بوانیں ءُ وتی چک ءُ راج ءَ ہم وانگ ءُ زانگ ءَ گوں ہمگرنچ بکنیں ءُ وانگ ءِ بابت ءَ سکین بدئینت۔ عکسکش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔